قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اہلیان کیچ و تربت ءِ لس مخلوق، خاص کر تاجر برادری ءِ خدمت ءَ گزارش ایں کہ رمضان المبارک پیداک انت۔ رمضان المبارک ءِ احترام ءِ حوالہ ءَ بازارانی توکا ریڈیانی سربرا ہرچی کہ پکوڑا والا استاں، سموسہ والا استاں، چاول و بریانی بہا کنوک استاں، یا ہوٹل والا کہ آ چاہ و نان دیاں، اے رمضان المبارک ءِ احترام ءِ شری ءِ سرا خیالداری ءَ بکناں۔ رمضان المبارک ءِ اور مسلمان روچگ دارانی روچگ ءِ احترام ءَ بکناں، وتی درائیں سرگرمیاں معطل بکناں۔ 3 بجا چہ پد پکوڑا و سمبوسہ والا آ نوں وتی اسٹالاں بجناں، دانکہ روچگ دارانی واسطہ دبوج ءِ بست و بند بہ بی۔ چد و ساری سہب ءِ ویلا پکوڑا، سمبوسہ، چاول، بریانی یا ہوٹل والا کہ استاں، چاہ و نان دیاں، ہرچی کہ اشیاء خورد و نوش دیاں، اشانی خدمت ءَ دستبندی کہ آ سہب ءِ ویلا دانکہ 3 بجہ ہچ پیمیں اے وڑیں چیز بہا مکناں۔ علماء کمیٹی کیچ ءِ نیمگا چہ کمیٹی بنتا احترام رمضان ءِ حوالہ ءَ بازار ءِ توکا گشت جناں۔ انتظامیہ ءِ گوما باقاعدہ ملاقات بوتا۔ انتظامیہ تعاون ءِ یقین دہانی کتا۔ کجام بھی دکاندارے یا کجام بھی ریڈی والا ءَ آ کہ اشیاء و خورد و نوش، ورد و نوش ءِ سامان بہا کنگائیں سہب ءِ ویلا یا اے ٹائم ءَ ساری و کمیٹی ءَ اگر دیست آئی ءَ را شکایت بو، آ انتظامیہ ءِ کرا آئی ءَ شکایت کن و آئی ءِ خلاف ءَ باقاعدہ کاروائی کن۔ لہذا تمام مسلماناں گوں، لس مہلوک ءَ گوں دستبندی کہ رمضان المبارک ءِ احترام ءِ حوالہ خصوصی تعاون بکناں، خاص کر ہمے ریڈی والا استاں و اے کہ ورگی سامان بہا کناں سہب ءِ ویلا، اے وتی سرگرمیاں معطل بکناں، بند بکناں و بیگہ ءِ ویلا آ نوں وتی سرگرمیاں شروع بکناں۔ امیدیں اے پیغام تمامیں مسلماناں و تربت ءِ لس مخلوق ءَ سر کنگ بی و رمضان المبارک ءِ احترام ءِ حوالہ ءَ شریں وڑے ءَ تعاون کناں۔ اللہ تعالی مارا شمارا رمضان المبارک ءِ برکات و ثمراتاں چہ مستفیض بکاں۔ سلامت باتیں۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.